सबक नंबर 6 मशक हरकत और तनवीन। इस सबक के अंदर हरकत और तनवीन की मशक की जाएगी। इसको पढ़ने का तरीका ये है कि पहले दो लफ्ज़ को पढ़ लेना है, उनको मिला लेना है, फिर तीसरे लफ्ज़ को पढ़ना है, तीनों को मिला लेना है। हमजा ज़बर आ, बा ज़बर बा, आबा, दाल दो ज़बर दन, आबादन। हमजा ज़बर आ, हा ज़बर हा, आहा, दाल दो पेश दुन, आहादुन। हमजा ज़बर आ, खा ज़बर खा, आखा, दाल ज़बर दा, आखादा। हमजा ज़बर आ, दाल ज़ेर दी, आदी, नून ज़बर ना, आदीना। हमजा ज़बर आ, मीम ज़बर मा, आमा, रा ज़बर रा, आमारा। हमजा ज़बर आ, नून अलिफ ज़बर ना, आना। यहाँ पे नून अलिफ लिखा हुआ है, लेकिन यहाँ पढ़ना नून पढ़ा है, यानी नून पढ़ना है, सिर्फ अलिफ नहीं पढ़ना। हमजा ज़बर आ, नून ज़बर ना, आना, बा ज़बर बा, खा ज़ेर खी, बाखी, लाम ज़बर ला, बाखीला, बा ज़बर बा, रा ज़बर रा, बारा, रा ज़बर रा, बारारा, ता दो ज़ेर तीन, बारारातिन। जीम ज़बर जा, आइन ज़बर आ, जाआ, लाम ज़बर ला, जाआला। जीम ज़बर जा, मीम ज़बर मा, जामा, आइन ज़बर आ, जामा। हा ज़बर हा, सीन ज़बर सा, हासा, दाल ज़बर दा, हासादा। हा ज़बर हा, शीन ज़बर शा, हाशा, रा ज़बर रा, हाशारा। खा ज़बर खा, शीन ज़ेर शी, या ज़बर या, खाशिया। खा ज़बर खा, लाम ज़बर ला, खाला। क़ाफ ज़बर क़ा, खालाक़ा। खा पेश खू, लाम ज़ेर ली, खूली। क़ाफ ज़बर क़ा, खूलिक़ा। ज़ाल ज़बर ज़ा, काफ ज़बर का, ज़ाका। रा ज़बर रा, ذكر. را زبر را، فا زبر فا، رافا. عين زبر ع، رفع. را زبر را، قاف زبر قا، راقا. با زبر با، راقابا. تا دو زيتين، راقابات. سين بيسو، را بشرو، سورو. را دو بشرون، سرور. سين زبر سا، فا زبر فا، سافا. را زبر را، سافارا. تا دو زيتين، سافارات. صاد بصو، حا بشحو، سوحو. فا دو زبر فن، سوحوفا. وا زبر وا، سين زبر سا، واسا. طوا دو زبر طون، واساطون. طوا زبر طوا، با زبر با، طوابا. قاف دو زرقين، طواباقين. طوا زبر طوا، با زبر با، طوابا. قاف دو زبر قن، طواباقا. طوا بشطو، واو دو زبر ون، طوا. عين زبر ع، با زبر با، عابا. سين زبر سا، عباسا. عين زبر ع، دا زبر دا، عادا. لام زبر لا، عدالا. عين زبر ع، لام زبر لا، عالا. قاف دو زرق، علاق. عين زبر ع، ميم زبر ما، عاما. دال دو زر دين، عماد. عين زر عين، نون زبر نا، عينا. با دو زبر بن، عنابا. غين زبر غا، با زبر با، غابا. را زبر را، غابارا. تا دو پشتون، غبارات. فا زبر فا، عين زبر ع، فاعا. لام زبر لا، فاعالا. قاف زبر قا، تا زبر تا، قاتا. را زبر را، قاتارا. تا دو پشتون، قطارات. قاف اشقو، تا زرتي، قوتي. لام زبر لا، قوتيلا. قاف زبر قا، دا زبر دا، قادا. را زبر را، قادارا. قاف اشقو، را زردي، قوري. همزة زبر آ، قوري آ. قاف زبر قا، سين زبر سا، قاسا. ميم دو پشمون، قاسام. كاف زبر کا، با زبر با، كابا. دال دو زيد، كاباد. كا پشكو، تا پشتو، كوتو. با دو پشبن، كوتوب. كاف زبر کا، سين زبر سا، كاسا. با زبر با، كاسابا. كاف زبر کا، فا زبر فا، كافا. را زبر را، كافارا. كاف پشكو، فا پشفو، كوفو. واو دو زبر ون، کوفو ون. لام پشلو، با زبر با، لوبا. دال دو زبر دن، لوبا دن. لام پشلو، میم زبر ما، لوما. زا زبر زا، لوما زا. تا دو زيتين، لوما زاتين. لام زبر لا، ها زبر ها، لاها. با دو زير بن، لاها بن. ميم زبر ما، سين زبر سا، ماسا. دال دو زيدين، ماساد. نون زبر نا، خا زير خي، ناخي. را زبر را، ناخيرات. دو زبر تن، ناخيراتا. واو زبر وا، جيم زبر جا، واجا. دا زبر دا، وجادا. واو زبر وا، سين زبر سا، واسا.
قاف زبر قا وساقا، واو زبر وا قاف زبر قا وقا، با زبر با وقابا، واو زبر وا لام زبر لا والا، دا زبر دا ولا دا، واو زبر وا ها زبر ها واها، با زبر با وهابا، ها پیش هو میم زبر ما هما، زا زبر زا هما زا، تا دو زیتن هما زاتن، ها پیش هو دال دو زبر دن هدن،